سلام، در برنامه اخباری آزادی از تاجیکستان و جهان خبرهای مهمترین را گرد آوردیم. امروز 11 ایول است و گرداننده برنامه من مومین احمدی هستم. نگاه به سرخط خبرها. مادر سرباز ادعا دارد که برای رهایی پسر بازداشت شده‌اش کارمند میلیسا پول طلب کرده است. 40,000 تومان طلب کرد. گفت که اپا بگیره بیای بچه‌تون جواب میتم. مجلس عالی صاحب قرارگاه نو شد. انتظار کارشناسان از کار وکیلان پارلمان. وقتی هم فرا رسیده است که نه تنها مثلا در ظاهر بیناها تغییر یابند بلکه همچنین محتوا. فعالان جامعه قرقیزستان با گزارش‌ها درباره جلوگیری از تبادلات دولتی زیاد باور ندارند. برنامه را با مرگ یک سرباز از مرز آغاز میکنیم. یک سرباز مرزبان تاجیک در مرز تاجیکستان با افغانستان از ضرب تیر جان باخته است. مقامات مرگ حکیم جان صمدف 19 ساله سرباز نیروهای مرزبانی در ناحیه فرخار را خودکشی نامیده یک فرمانده مرزبانی را با گمان بیرون رفتن از حد وکالت بازداشت کردند. حادثه روز 5 ایول زمان رخ داده است که سرباز در مناره دیدبانی نوبتداری میکرده است. دو منبع رادیو آزادی در مقامات انتظامی گفتند که تیر از زیر منه سرباز زده شده است و تفتیش پیشکی به خلاصه رسیده است که او خودکشی کرده است. حلیم جان صمدف پدر سرباز گفت که در بدن پسرش 2 ضرب تیر بوده است. از این رو به خودکشی او شبهه دارند. او بعد دادستانی نظامی شکایت کرده است تا حقیقت مرگ پسرش را معلوم کنند. امبودسمن یا وکالتدار حقوق انسان در تاجیکستان در یک گزارش سالانه خود گفته است که در سال 2023 مرگ 40 سرباز در ارتش ثبت شده است. از این شماره به اطلاع امبودسمن 8 مورد خودکشی بوده، 6 نفر از بیماری فوتیدند. ادامه برنامه. یک زن در ناحیه یاوان ولایت ختلان میگوید میلیسا پسرش را با گمان معاملات غیرقانونی مواد نشئه بازداشت و برای آزادیش پول طلب کرد. او یک ثبت صدا را بر رادیو آزادی پیشنهاد کرد و ادعا دارد که این صدای کارمند میلیسا است که از آنها پول خواسته است. کارمند میلیسا این را تهمت میداند. دادستانی هم شکایت زن را رد کرده است ولی او راضی نیست. علیشیر ظریفی و شهلوی عبدالله در این باره گزارش دارند. این زن میگوید میلیسا پسرش را بازداشت و برای آزادیش پول طلب کرد. مادر پول نداد و اکنون نزدیک 1 سال باز پسرش در زندان است. ای عادل شهر خوجند زنگ زده، بچه‌م تلفن داده، گفت اوچا نغزی سازی؟ گفتم من سازم. صابر جان چی گپه؟ چی کار شده؟ کجا دیت؟ گفت اوچا مرا شهر خوجند آوردگیان. مرا شهر خوجند آوردگیان. این همی گفتگیای همی اکه را بیار بته مرا بگی بر. ما گفتم کدام اکه وای؟ گفت محمد نام داره. با محمد خودش گرفت. محمد خودش گرفت او حال پرسی کردم، هم میوه را در دیسک ضبط کردم. گفتم دادر کیت شما؟ چیت شما؟ من شما رو باید بشناسم، چی کار کنم؟ گفت که اپا این همی گفتگیام بگیره بیایید. اول 80,000 تومان طلب کرد، بعد دیوای 40,000 تومان طلب کرد. گفت که اپا بگیره بیایید بچه‌تون جواب میتم، بگیره ببرید. پسر این زن صابر جان سعیدوف را دادگاه به 2 سال زندان محکوم کرد. مادر او میگوید در دست ثبت صدایی را دارد که نفر بر عوض رهایی پسرش از این خانواده مبلغ میخواهد. میگوید ثبت صدای کارمند میلیسا را به دستگاه رئیس جمهور و دادستانی فرستاد ولی پاسخ قانع کننده نگرفت. دادستانی شهر خوجند میگوید سنجش شکایت این زن را نسبت کارمندان میلیسا بی اساس برآورد. در پاسخ رسمی این نهاد به مادر محکوم شده گفته نشده است که ثبت صدا را از تشخیص گذراندند یا نه. خود محمد بوزمکوف کارمند میلیسای شهر خوجند در یک تماس تلفنی با رادیوی آزادی شکایت زن را بی اساس خواند. وقتی از او پرسیدیم که مادر محکوم شده میگوید ثبت صدای پول طلبکنی شماست، پاسخ داد که کارمند اپراتیوی حیله‌بندی میکند و جنایتکار را هم تو قبیده نمیشود. بوزمکوف در پاسخ به پرسش به تکرار ما تاکید نمود که از کسی پول طلب نکرده است و ثبت صدا از آن او نیست. ولی مادر صابر جان پافشاری دارد که ثبت صدا متعلق به محمد بوزمکوف است. حقوقشناسان بر این نظرند که چنین ثبت‌های بحثناک نیاز به تشخیص و تحقیق عادلانه دارند. در سندهای رسمی شعبه وزارت کارهای داخلی در شهر خوجند گفته شده است که بعد دریافت معلومات فوری که صابر جان سعیدوف با معاملات مواد نشئه مشغول است،
дар пай анҷоми як амалиёт ӯро боздошт намуданд. модараш иддао дорад ки ин ҳама тӯҳмат буда, ҳадаф танҳо ба даст овардани маблағ буд. мегӯяд талошҳояшро барои муҷозоти корманди милиса идома хоҳад дод. собирҷон саидов 25 сол дошта, то замони боздошташ расман дар ҷои кор намекардааст. эмомалӣ раҳмон президенти тоҷикистон ва Си Ҷинпин раҳбари чин рӯзи 5 июл дар душанбе бинои нави парлумонро ба истифода доданд. ин бино бо сармоягузории чин бунёд шудааст. нозирон нақши парлумонро дар тоҷикистон ночиз медонанд ва онро дар ҳаёти сиёсӣ тасмимгиранда намедонанд. дар қонунгузории тоҷикистон парлумон як шохаи мустақили ҳокимият аст, вале дар амал коршиносон онро вобаста ба ҳукумат медонанд. бароди Юсуфӣ ва Алишер Зарифӣ гузориш доранд. кохи сафед, тоҷмаҳал, арки Бухоро. ин ташбеҳи бинои нави парлумони тоҷикистон аст, ки ахиран бо сармояи бебозгашти чин ва ҳамчун ҳадия бунёд шудааст. ин бино рӯзи 5 июл бо ҳузури раиси ҷумҳурони тоҷикистон ва чин боз шуд ва худи он ба як макони тамошо ва фароғати сокинон ва меҳмонон табдил ёфт. тавре мебинед дар пушти ман бинои нави парлумони тоҷикистон қарор дорад. мо ҳамчун шаҳрвани тоҷикистон хеле хурсандем ки чунин бинои зеборо мебинем. ин сохтмон таваҷҷӯҳи бештари одамон аз ҷумла сайёҳонро ҷалб мекунад. ва умед дорем ки одамоне ки дар ин бино кор мекунанд мисли ҳамин бинои зебо кори хуб кунанд. ин бино дар хиёбони рӯдакӣ бунёд ва барои ҳарду палатаи парлумон пешбинӣ шудааст. ҳаҷми пуле ки чин дар сохтмон харҷ кардааст эълон нашуд. дар бунёди бинои нави парлумон беш аз 1500 коргари маҳаллӣ ва мутахассисони чинӣ аз 5 ширкати бинокорӣ иштирок карданд. кори меъморияшро муҳандиси чинӣ Ҷан Тонг И муштаракан бо кумитаи сохтмон ва меъмории Тоҷикистон анҷом додааст. баландии бино қариб 50, якҷо бо гумбазаш 70 метрро ташкил медиҳад. масоҳати умумии бинои парлумон 44 000 метри мураббаъ мебошад. ин ҷо толорҳое барои вакилони ҳарду маҷлис бунёд шудааст, ки аз 250 то 1500 ҷои нишаст доранд. ман фикр мекунам ва умедворам ҳастам, ки барои самаранокии фаъолияти вакилони маҷлиси намояндагон мусоидат менамояд, зеро аз ҳисоби барҳаво буданаш, аз ҳисоби равшан буданаш, гарм буданаш ва воқеан зебогие ки вай дорад. ҳарчанд аз бинои хуштарҳи парлумон истиқбол мешавад, вале бархе таҳлилгарон бо ишора ба зиёд фаъол набудани вакилон мегӯянд, дар баробари зоҳир ба моҳияти мавҷудияти парлумон низ таваҷҷӯҳ шавад. ман фикр мекунам ки аллакай вақте ҳам фаро расидааст, ки на танҳо масалан дар зоҳир биноҳо тағйир ёбанд, балки ҳамчунин моҳтаво ва тарзи масалан корбарӣ аз ҷумла парлумон ҳам бояд ба парламенти касбӣ мутобиқ карда шавад ва инро танҳо дар ҳолате карда мумкин аст ки як интихоботи воқеан ба воқеият наздик пеш биёяд ва дар он намояндаҳои ҳадди ақал пайдо шаванд, ки мардум аз онҳо шинохт дорад, онҳо ба назди мардум рафта метавонанд, кадом як моҳияти аслии парлумонро ба мардум фаҳмонида метавонанд. парлумони касбии тоҷикистон аз ду маҷлис ё палата, маҷлиси намояндагон ва палатаи болоии маҷлиси миллӣ иборат аст, ки соли 1999 таъсис шуд. то ин вақт ҳамагӣ як маҷлиси намояндагӣ дошт. маҷлиси намояндагӣ 63 вакил ва маҷлиси болоӣ 34 узв дорад. то ин вақт парлумон дар бинои кӯҳан, ки ҳанӯз соли 1948 ба номи хонаи ҳукумати Тоҷикистони шӯравӣ сохта шудааст, кор мекард. ин бино бар асоси усули неоклассизми шӯравӣ бо истифода аз меъмории итолиёвӣ ва Санкт Петербург сохта шудааст. биное ки дар давраҳои гуногун шоҳиди заду бандҳои зиёди сиёсӣ аз ҷумла дар замони поёни умри шӯравӣ ва даврони ҷанги шаҳрвандии Тоҷикистон аст. бинои нави парлумон дар ҷое сохта шудааст, ки он ҷо вазорати кишоварзӣ ва ҳукумати шаҳри Душанбе фаъолият мекард. барномаро бо хабаре аз Қирғизистон идома медиҳем. кумитаи амнияти миллии Қирғизистон аз боздошти як гурӯҳе хабар дод, ки гӯё қасд доштанд
حکومت این کشور را سرنگون کنند. با قول کمیته این گروه میبایست روز 31 آگوست روز استقلال کشور در نزدیکی بیشکک برای جمع آوردن جوانان زیاد بازی‌های ورزشی برگزار کرده و بعضی از سیاستمداران مخالف را هم دعوت می‌کردند و اعضای این گروه ازدحام جوانان را گویا به بیشکک راهنمایی می‌کردند و در راه آدم‌ها را می‌کشتند و خانه‌ها را آتش می‌زدند. اما نه همه به این خبرها باور دارند. همکارم طاهر سفر گزارش دارد. کمیته امنیت ملی قرقیزستان به حیث دلیل این ویدیو را نشر کرد که نشان می‌دهد افرادی بازداشت شده چیزی را به ماشین بار می‌کنند. در ویدیو همچنین اسلحه زیادی دیده می شود که برای سراپا مسلح کردن 100 نفر هم کافی است. بمب‌های خودساخت، زره، تفنگ و همین گونه لباس‌های نظامی. به قول کمیته متهمان به جنایت همچنین می‌خواستند با استفاده از درون ماده‌های زهرآگین پاشند. هنگامی بی‌ترتیبی‌های عمومی آنها همچنین می‌خواستند مکتب‌های ورزشی، تیراندازی و مغازه‌ها برای شکارچیان را غصب و غارت کنند، زورآوری و خرابکاری کنند و آتش زنند. ماموران امنیتی 5 نفر را دستگیر کردند و معلوم نیست که آنها اینقدر اسلحه را از کجا به دست آوردند. جزئیات دیگر را هم تا حال نگفتند. با قول فلیکس قولوف نخست وزیر سابق، خدمات امنیتی با بازداشت این گروه قرقیزستان را از یک فاجعه عظیم امین داشت. آنها لباس میلیسا داشتند، یعنی آمادگی می گرفتند. با بهانه استفاده غیرقانونی سلاح از طرف مأموران میلیسا ظاهراً یگان مناقشه مسلحانه برمی انگیختند. خطر اساسی گروه همین بود. مهم نیست اسلحه را از کجا گرفتند. این سوال دوم است و باید دقیق کرد. با قول مولان اسکربیکوف فعال مدنی در 2 سال گذشته در قرقیزستان به حد پرونده ها با اتهام بی‌ترتیبی های عمومی و تلاش غصبی حکومت باز کردند که باور کردن به این داستان هم سخت است. شاید کم کسانی باشند که به چنین خبرها باور کنند. من به حکومت می گفتم حادثه های ماه می نشان داد که ضرورت به برانگیختن بی‌ترتیبی های عمومی نیست. باید مشکلات اقتصادی را حل کرد، نه اینکه مردم را ترساند و تعقیب و بازداشت کرد. این دفعه همه بازداشت شدگان نه سیاستمدار هستند، نه فعال مدنی و یا کسی که حکومت را در شبکه‌های اجتماعی تنقید کرده است. همه آنها افرادی ناشناسند. 2 نفر به گفته کمیته امنیت کسانی بودند که ماه می در حمله به خوابگاه خارجیان در شهر بیشکک شرکت داشتند. برای همین سالهای زیادی همچنان درباره اعلان کمیته امنیت قرقیزستان وجود دارد. و اینجا یک خبر جالبی ورزشی داریم. دسته منتخب انگلیا که دیروز در دور نیمه نهایی مسابقات قهرمانی فوتبال اروپا در آلمان تیم ملی نیدرلند را شکست داد به فینال برآمد. در قوازمایی نهایی جام اروپا 2024 روز یکشنبه 14 ایول در ورزشگاه المپی شهر برلین منتخب انگلیا با تیم ملی اسپانیا رقابت میکند. طبق عنعنه در عرفه بازی نهایی در باغ حیوانات شهر دورتموند میمون نتیجه فینال جام اروپا را پیش بینی کرد. تفصیلات در گزارش شادمانی تیم. با آمادگی اسپانیا و انگلیا به بازی نهایی مسابقات فوتبال قهرمان اروپا، یک اورانگوتان با نام والتر پیش بینی کرده است که جام معتبر را بازیگران اسپانیا با خود میبرند. این بازینه در باغ وحوش دورتموند نگه داشته می شود و پیش بینی های پیشینه اش اکثرا درست بودند. با والتر 2 خلطه سیب یک رنگ و با پرچم های 2 کشور پیشنهاد کردند، ولی او اول خلطه با پرچم اسپانیا را انتخاب کرده است. بعد این به سمت خلطه سیب با پرچم انگلیا رفت، ولی اول سیب های داخل همین خلطه را خورده است. بسیاری از انتخاب های والتر از مسابقات اروپا درست برآمدند، به غیر از بازی نیمه نهایی که بین هلند و انگلیا برگزار شد و بازی را فوتبال بازان انگلیس با حساب 2-1 بردند. با پایان برنامه هم رسیدیم. از آنچه در جهان و تاجیکستان می‌گذرد بی‌خبر نمانید و با وبسایت آزادی.org و صفحه های رادیو آزادی در فیسبوک و تلگرام، ایکس و اینستاگرام و تیک تاک و یوتیوب سر بزنید. تا برنامه‌های دیگر، خدا نگهدار شما باد.